دعا برائے وارث حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللہم صل علی محمد وآل محمد۔ یا مولتی یا سید الطواغیثین، یا رحمن یا رحیم، بحق بسم اللہ الرحمن الرحیم۔ مالک اللہ عظیم عبادت قبول فرما۔ حاضرین مجلس دے گناہ معاف فرما۔ بانیان مجالس دا اے پرخلوص اہتمام، خرچ اخراجات، لنگر نیاز، ذاکرین علماء دا پڑھیا، عزاداراں دا ٹرایا، پاک بی بی اپݨی بارگاہ چ قبول فرما۔ بانیان مجالس دے خاندان دے جتنے مرحومین ٹر ڳئن، مالک اللہ انہاں دے درجات بلند فرما۔ اڄ دی مجلس پاک کی جس جس عزادار نے کسے کم وچ کسے رنگ نال وی مدد کیتی ہے، مالک اللہ ایں ذکر دے صدقے انہاں دی توفیقات وچ اضافہ فرما، انہاں دے مال، رزق، عزت، اولاد وچ اضافہ فرما۔ بیمار مومنین نوں صحت عطا فرما۔ بے اولاد عزاداراں نوں حیاتی آلے ماتمی بیٹے عطا فرما۔ بے گھر نوں گھر عطا فرما۔ قرضے داراں دے قرضے دور فرما۔ بے جرم قیدیاں نوں جلد رہائی عطا فرما۔ حاضرین مجلس نوں 14 دا زوار بݨا۔ زیارات مقدسہ دی حفاظت فرما۔ بالخصوص پاک عالیہ سائیں دے روضے دی محافظت فرما۔ ہر عزادار ماتمی دے دل دی اکا صدا ہے، ساݙے وارث حجت خدا بقیۃ اللہ دا ظہور جلد فرما۔ ساریاں دعائیں دی قبولیت واسطے مل کے اچی آواز نال صلوات پڑھو۔ کوئی لمبی چوڑی گفتگو نہیں، وعدہ وفا ہو ڳئی ہے، چہراں دی زیارت ہو ڳئی، کسے چیز دا لالچ نہیں، لالچ فقط دعا دا ہے۔ میں جتنی دیر پڑھݨے، انج پڑھݨے جیویں نمازی نماز پڑھدے۔ بشرط زندگی بنگلہ ناصر 7 ربیع الاول کوں انشاءاللہ حاضری ہوسی۔ اچھا سئیں۔ پوری کائنات وچ دو ہستیاں دے گھر۔ اچھا سئیں، چلو اڳاں تھی آؤ ہک ہک قدم۔ میں تاں نہیں آکھا، میں آکھیا متاں تھکے ٻیٹھن تے میݙے آکھے تے اڳاں نہ آون۔ اچھا، ایݙے جݙاں ہی ہوسوں تاں لازمی پڑھسوں، تہاکوں آکھݨا ہی نہ پوسی سئیں۔ کیونکہ مولا دی مخصوصی ہوندی ہے، ایویں توجہ ہے نا سئیں۔ پوری کائنات وچ بھیجن راضی رہوݨا سئیں۔ ݙو ہستیاں دے گھر کائنات وچ سب توں زیادہ موجود ہن۔ کیڑھیاں دو ہستیاں؟ جنہاں دو ہستیاں دے گھر کائنات وچ سب توں زیادہ موجود ہن۔ زوار صاحب، پہلی ہستی ہے توحید، ݙوجھی ہستی ہے حسین۔ میرے شیعہ سنی بھائی وی تشریف فرما ہو تاں میں سوہݨا کر کے لفظ تبدیل کر کے آکھاں، جے کوئی اڄاں سمجھ نہیں آئی۔ پہلی ہستی ہے اللہ، ݙوجھی ہستی ہے حسین۔ اللہ دے گھر دا نام ہے مسجد، حسین دے گھر دا نام ہے امام بارگاہ۔ یاد رکھے میرے کچھی شیعہ سنی بھائیو، اللہ اور حسین دے گھر اچ آوݨ کیتے زوار صاحب، بھائی جان ملک جی، تھوڑا جیہاں فرق ہے بھائی عباس۔ کیڑھا فرق ہے؟ اللہ دے گھر اچ آوݨ کیتے انسان کوں شریعت دا پابند ہووݨا چاہیدا ہے۔ حسین دے گھر اچ آوݨ کیتے انسان کوں غیرت مند ہووݨا چاہیدا ہے۔ مالک تہانوں آباد رکھے ہزاراں سال۔ توجہ ہے نا سئیں؟ اللہ دے گھر اچ او آ سڳدے جس بندے لا الہ الا اللہ پڑھے ہے۔ جس لا الہ الا اللہ پڑھے ہے، سیداں دے بابے تے ایمان گھن کے آئے، اللہ دی پاک کتاب قرآن مجید تے ایمان گھن کے آئے، ݙو چیزاں دا پابند ہو ڳئے، وت اپݨی مرضی مطابق زندگی بسر نہیں کر سڳدا۔ جیویں اللہ دا نبی آکھسی، اونویں زندگی گزریسی۔ جیویں حسنین دا نانا آکھسی، اونویں زندگی بسر کریسی۔ وت جیویں اللہ دی پاک کتاب آکھسی، اونویں زندگی بسر کریسی۔ کچھی نہ ہووے ہا تاں میں اس رنگ نال جملہ نہ پڑھاں ہا۔ کوئی ہے جیڑھا ایں مجمع اچ کھڑا ہو کے آکھے کہ توبہ نعوذ باللہ، میں اللہ دے گھر اچ ہندوآں کوں ویندا ݙٹھے؟ نہیں سئیں۔ ہندو جݙیں ویسی، اپݨے مندر اچ ویسی۔ کوئی ہے سئیں جیڑھا آکھے میں سکھاں کوں ویندا ݙٹھے؟ سکھ جݙیں ویسی سئیں، اپݨے گردوارے اچ ویسی۔ کوئی ہے جیڑھا آکھے میں عیسائیاں کوں ویندا ݙٹھے؟ عیسائی جݙیں ویسی، اپݨے چرچ اچ ویسی۔ آ ہک گھر کائنات اچ تینوں میں وکھاواں، جتھاں دنیا دے سارے مذاہب اکٹھے نظر آندن۔ او کہیں دا گھر ہے؟ وطن آلیا، کچھی آلیا، او کائنات اچ فقط حسین ابن علی دا گھر ہے۔ جیکوں اڄاں سمجھ نہیں آئی، میں تیکوں اللہ دے گھر اچ نہیں، حسین دے گھر اچ تیکوں ہندو ݙکھا سڳداں، سکھ وکھا سڳداں۔ تساں سر ہلیندے ہو، شام تک میں ہی کھڑا سئیں۔ عیسائی وکھا سڳداں سئیں۔ ہندو، سکھاں، عیسائیاں تے سوال کیتا ڳئے، کݙاہیں تہاکوں اساں اللہ دے گھر اچ ویندا نہیں ݙٹھا۔ جݙیں ݙٹھا سے، یا حسین دی مجلس اچ ݙٹھا سے، یا حسین دے عزاداراں کیتے تہاکوں رستہ صاف کریندا ݙٹھے۔ کݙاہیں تساں سبیلاں لائی کھڑے ہو، کݙاہیں تساں عزادار ماتمیاں کیتے بھیڄن، لنگر دا دسترخوان لیندے پئے ہو، لنگر دا اہتمام پئے کردے ہو، وجہ کیا ہے؟ کتنے ٻلیسن تے کتنے سر ہلیسن۔ جئیں جئیں بندے وی ہندو، سکھاں، عیسائیاں تے اے سوال کیتے، محرم تازہ گزرے، 20، 25 ݙینہہ پہلے محرم گزرے، تساں میڈیا تے ݙٹھا ہوسی، ہر بندے کول موبائل ہے، عیسائیاں تے لوگاں سوال کیتے، سکھاں تے سوال کیتے کہ تساں محمد مصطفیٰ تے، اللہ دے آخری نبی تے تساں کلمہ نہیں پڑھا، ایمان گھن کے نہیں وے، تساں اس محمد دے نواسے دی مجلس اچ ویندے وے، ماتم کردے ودے وے، تساں ڳلیاں روڈ صفا پئے کردے وے، او حسین دے عزاداراں کیتے، وجہ کیا ہے؟ ہندو، سکھ، عیسائی ویکھ کے آہدن، عقل دا علاج کر، یاد رکھ لے، حسین کوئی شیعہ سنی دا امام نہیں، حسین محسن انسانیت۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے سئیں، سارے ٻولے سئیں۔ ݙوجھی ڳل کر کے آہدن، صبح توں لے کے شام تک توں گھر توں ٻاہر رہندیں، شام ہوندی ہے، پہلا قدم چار دیواری دے اندر رکھدیں، تیݙی نگاہ پوندی ہے، اے تیری ماں ہے، اے تیری بھیݨ ہے، اے تیری دھی ہے، یاد رکھ لے، جیڑھا ماں بھیݨ دی تمیز ݙس ݙیوے، اسے زندہ ضمیر دا ناں حسین ہے۔ توجہ ہے نا سئیں؟ چلو اتنا سوہݨا ٻولے ہو، تے ہک تاریخ دا جملہ میرے سامݨے کہ فطرس کوں شفا کتھوں ملی ہے؟ حسین دے جھولے نال اسے کیویں شفا ملی ہے؟ اے حسین دے جھولے نال کیتس پر مس، ملی ہے فطرس کوں سئیں شفا۔ ایویں زمین توں سئیں آسمان توں سئیں پرواز کیتس۔ پرواز ہی کردا ویندے تے اچھی آواز نال بھائی جان ودا آہدے، من مثلی وانا عتیق الحسین۔ کوئی ہے مجھ جیسا جیڑھا حسین دا آزاد کردہ غلام ہووے؟ جیڑھا بندہ حاضر ٻیٹھے سئیں۔ یاد رکھائے میرے شیعہ سنی بھائیو، چلو اتنا سوہݨا ٻولے ہو، ہک لفظ ہور میرے سامݨے آ ڳئے۔ حضرت نوح علیہ السلام تے امت پتھراں دی بارش برسائی سئیں۔ اللہ دا نبی پتھراں تلے دبیج ڳئے، جبریل امین آیا، اپݨے ملکوتی پراں دے نال اللہ دے نبی توں پتھر ہٹائے سئیں۔ پتھر ہٹائس تے روایت دے لفظ ہن، اپݨے پر مس کیتس بھائی جان نبی دے بدن نال۔ نبی کوں ملی ہے شفا، جیڑھا تاریخ سݨ کے ٻولݨ دا عادی ہے۔ یاد رکھیں، لیے دے گرد و نواح دے میرے شیعہ سنی بھائیو، جس ہستی کوں فرشتاں دے پر مس کرݨ نال شفا ملے، اوکوں نبی آہدن۔ جس ہستی دے جھولے نال فرشتاں نوں شفا ملے، کائنات اچ اوں ہستی نوں حسین آہدن۔ کائنات وچ واحد ہستی ہے حسین، جس کو اللہ نے 50 صفات ایسے عطا کیتن بھئی جان، جیڑھے اور کسے ہستی کوں اللہ نے عطا نہیں کیتے سئیں۔ چند صفات عرض کرݨا چاہنا سئیں۔ پہلی صفت، ہر شب جمعہ 1,24,000 پیغمبر حسین دی زیارت کوں کربلا آندے۔ دوسری صفت، مٹی کھاوݨے حرام۔ مٹی کھاوݨے سئیں حرام، کیونکہ تہاݙا ساݙا باپ آدم مٹی چوں خلق ہوئے۔ تے میرے چھیویں آقا پئے فرمیندن، ساݙے حبدارو، یاد رکھائے، جیڑھا بندہ خاک شفا چکھ کے دنیا توں چلا ڳیا ہے، اوندے تے ہے جہنم دی اڳ حرام۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے یار، جیکوں تاریخ نال پیار ہے سئیں۔ توجہ ہے نا؟ تھکا ہویا نعرہ نہیں مارݨا، وت مارو تاں سارے رل کے۔ توجہ ہے نا سئیں؟ پھر میرے چھیویں، آخری بات سئیں، پھر میرے چھیویں آقا فرما رہے ہیں، ساݙے حبدارو یاد رکھائے، جدوں تہاݙے گھر وچ کوئی ٻچہ پیدا ہووے، اس کوں سب توں پہلی خوراک بھکر، لیے، کلو چوک دی زبان اچ، چک دی زبان اچ آکھاں، اوکوں پہلی گھٹی آب زمزم دا پاݨی تے خاک شفا ملا کے ݙیو۔ میں اللہ دے علم دا چھیواں وارث وعدے نال آکھ رہیا ہوں، ٻچہ ساری زندگی دے وچ نہ کݙاہیں حسین کوں سچیسی، نہ علی کوں بھونکسی۔ توجہ ہے نا سئیں؟ 15 رجب شام دے ٻاہروں، شام دے ویلے شام دا قیدی، شام دے سفراں دی زخمی تھکی ہوئی پھپھی کوں پیو تے پتر دفنا کھڑن۔ زندگی باقی تاں وت تہاݙے حکم دی تعمیل ہوسی۔ چلو، میرا اتھے دل بݨ ڳئی ہے کہ میں اس بی بی the, کیونکہ میں ویکھ رہیا اہل سنت بھائی آئے ہن، میں اس بی بی the مصائب پڑھاں جیڑھی لڳدی کجھ نہیں۔ کوئی مدینے آلے سیداں دی قبراں نال ایݙی وفا کیتی ہے جو جنت دے سردار اماں سݙیندے ہن۔ 15 رجب شام دے ٻاہروں، میں وت پیا آہداں، شام دے ویلے، شام دا قیدی، شام دے سفراں دی زخمی تھکی ہوئی پھوپھی کوں پیو تے پتر دفنا کھڑن۔ ترائے راتیں تے چار ݙینہہ پیو تے پتراں سئیݨ دی قبر تے قرآن خوانی کیتی ہے۔ جݙاں چوتھا ݙینہہ چڑھے نا جوانو بزرگو، رت روندا ہویا باقر کوں نال رلا کے قریب آ کے کھڑا آہدے، اماں، مویاں نال مر کوئی نہیں ویندا۔ آ وطن تے چلیے۔ ملکہ زنجبار، سیݨ فضہ، اے سیداں دی کنیز ہن، عالیہ دی قبر توں متھا چا ایویں سجاد دے چہرے دو ݙٹھس تے رت رواندی ویکھ کے آہدی ہے، کہیں دا وطن تے کیڑھا وطن؟ رت رو کے کھڑا آہدے، اماں وطن مدینہ۔ قبر تے بوسہ ݙے کے آہدی ہے، نہ روا، تساں پیو پتراں دے وطن دا ناں مدینہ ہوسی۔ میݙے وطن دا ناں رل موئی علی دی دھی دی قبر ہے۔ سبحان اللہ، ہݨ رنیو جیویں میں چاہندا ہاں۔ جیڑھا عزادار اڄاں تک نہیں رو سڳا، میرے شیعہ سنی بھائیو، پیو تے پتر عالیہ دی قبر توں ٹر پئے۔ قبر توں سر چا کے نا پیو تے پتراں دی کنڈ ݙیہدی رہی ہے سہی۔ جݙاں اکھاں توں دور ہن، ہے کردے ہوئے لمبی منزل مصائب دی۔ جݙاں اکھاں توں دور ہن، اوجھل ہن، قبر تے جھݨک کے آہدی، عالیہ قبر توں ٻاہر آ۔ ݙیکھیں آ، وطناں آلے وطن تے ٹر ڳئن، میں کلھی رہ ڳئی ہاں۔ مغرب عشاء دی نماز سئیݨ عالیہ سئیݨ دی قبر دے پیراں والے پاسوں میری سئیݨ پڑھی ہے۔ مغرب عشاء دی نماز پڑھ کے، میکوں نہیں پتہ، ایں مجلس اچ ہک ݙو سید توں علاوہ میں نہیں ڄاݨدا جو کتھاں کتھاں باقی سید ٻیٹھے، لیکن او جھا میکوں جملے تے ݙسیسی جتھاں سید ٻیٹھے ہوسن۔ امتی نہ روون، میکوں ݙکھ نہ لڳسی۔ مغرب عشاء دی نماز پیراں والے پاسوں پڑھی ہے، انج ہک پتھر دا ٹکڑا چائس، عالیہ سئیݨ دی بھیجن قبر دے سڄے پاسے رکھ کے، پتھر تے سر رکھ کے، قبر کوں ہاں نال لا کے، مٹی تے ایویں ستی ہے اس چک لیا جیویں بستر دے اتے ماواں دھیاں کوں ہاں نال لا کے سمدیاں ہن۔ میں پڑھے، تساں حیران ہو کے کنا سݨیا، ہک رات نہیں ستی پتھر تے سر رکھ کے، 35 سال بھیجن سئیں سمدی رہی ہے۔ زوار صاحب، چلو اتھیں ہک تاریخ دا لفظ میرے سامݨے آ ڳئے، میری سئیݨ فضہ 20 سال قرآن اچوں کلام کیتے۔ کوئی وی سوال کرے ہا جے کوئی تاریخ نال پیار ہے، میری سئیݨ جواب قرآن اچوں ݙیوے ہا۔ کئی بندے سوچݨ لڳ ڳئے، اسے وجہ تے میری سئیݨ دا ہک لقب ہے، متکلمہ بالقرآن۔ عزادارو، رات ڈھلی ہے، نماز شب پڑھیس، نماز شب پڑھ کے نماز فجر پڑھیس، نماز فجر پڑھ کے قرآن دا ختم کیتس۔ اشارہ سمجھے، جݙاں قرآن دا ختم کر ٻیٹھی ہے، سڄے ہتھ نال سر توں پھٹی ہوئی چادر لہائیس۔ تھوڑی ہے نکلی، عالیہ دی قبر توں چادر نال جھاڑو ݙتس۔ جھاڑو ݙے کے نا، لفظ ایہو جیندے واسطے میں اتنی تمہید ٻدھی ہے بھیجن۔ عالیہ سئیݨ دی قبر دے مغرب والے پاسے ہک پاݨی دا چشمہ، اتھوں پاݨی دا مشکیزہ بھریس۔ چوراہے رستے تے آ کھڑووے ہا، ہے کردے آوے۔ آندے ویندے راہیاں کوں بھیجن پاݨی پلاوے ہا۔ تے رو کے آکھیا، تساں رڄ رڄ پیوو، میݙے، سارے آکھو چا نا سئیں، میرے تسے مارے ڳئے۔ بھلا ہووے سئیں چاچا جی، لکھ واری آکھاں، ہک قافلے کوں پاݨی پلیس، ایں قافلے دا سالار اڳاں ودھے بھیجن، سئیݨ دا میلا لباس، پھٹی چادر ݙٹھی ہے، ایویں جوانی ماݨے جیب اچ ہتھ ماریس، درہم و دینار ݙیوݨ دا ارادہ کیتس۔ بتول دی کنیز دیاں اکھاں وسین، ویکھ کے رو کے پئی آہدی، میں منگݨ آلاں دی کنیز نہ، میں ݙیوݨ آلاں دی کنیز ہاں، جنہاں کوں سمجھ آ ڳئی ہے۔ اگر ݙیندے ہو نا، مومن دا بڑا ہتھیار ہے دعا۔ میں دعا منگدی ہاں، تساں آمین ضرور آکھائے۔ اے انج کمدے ہتھ دعا دے چائس تے آسمان دو منہ کر کے کھڑی آہدی ہے، ایہا دعا منگو، شالا رت رک ڳئی ہووے سا۔ مرحبا، اے حق غریب دی غربت رووݨ دا۔ نوکر ہاں، شالا رت، جوانیاں ماݨو، دعا کر کے جا رہے ہیں، شالا دنیا دے کسے غم وچ نہ روویں۔ شالا رت رک ڳئی ہووے خان دی۔ عزادارو، مینوں منبر دی عزت دی قسم ہے، جیڑھا اڄاں تک نہیں رو سڳیا، میرے شیعہ سنی بھائیو، پہلی، نوکر ہاں سئیں، دعا منگو، شالا رت رک ڳئی ہوویس۔ جݙاں پہلی جمعرات آئی ہے نا سئیݨ عالیہ دی قبر تے، ظہر عصر دی نماز ملکہ زنجبار سئیݨ پڑھی ہے۔ ظہر عصر دی نماز، لمبی منزل ہے مصائب دی، کیونکہ بھائی دا حکم ہے مصائب زیادہ پڑھے۔ چلو میں چاہنا جو تیری ہنج واسطے میں محنت کراں۔ ظہر عصر دی نماز پڑھ کے میں تلیاں ٹیک کے اٹھݨ لڳی ہے نا، عالیہ دی قبر ہلی ہے، قبر اچ آواز ہے، اماں کن تیار ہے؟ قبر تے بوسہ ݙے کے آہدی ہے، اوندی قبر تے ویندی ہاں جیکوں غریباں والے قبرستان اچ بیمار سجاد کلھا سما ڳئے۔ میں وی ہک دھی دا پیو ہاں، تساں ڄاݨدے، پردے دے اندر میریاں ماواں تے بھیݨاں دے حصے دی مصائب دی سطر ہے۔ دھی دا پیار پیو نال بڑا ہوندے۔ شریفاں کوں پتراں نالوں دھیاں سئیں چاچا جی بڑیاں پیاریاں ہوندیاں۔ جݙاں آکھے جو معصومہ سئیݨ دی قبر تے ویندی ہاں، قبر سئیݨ عالیہ دی ہلی ہے، قبر اچ آواز ہے، اچھا اماں ویندی پئی ہے نا، سب توں پہلے حسین دی دھی معصومہ کوں عالیہ دے سلام ݙیویں۔ سلام ݙیوݨ دے بعد اوں توں اتنا پچھیں، پھپھی پئی پچھدی ہاوی، توں تاں پیو دے سینے بغیر ناویں سمدی۔ اے شام اے، توں کلھی ایں، تیکوں شام اچ کلھیاں نیندر آندی اے یا کوئے نہ؟ منت میں کرݨی نہیں، رو پوویں تاں غریباں دے ݙکھ بڑے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نوکر ہاں سئیں، بڑی روحانیت آلی مجلس ہے۔ میرے شیعہ سنی بھائیو، جیڑھا اڄاں تک نہیں رو سڳیا، عالیہ سئیݨ دی قبر، اہل سنت بھائیاں کوں سمجھ آ جاوے، متاں انہاں کوں سمجھ نہ آئی ہووے۔ عالیہ سئیݨ دی قبر توں غریباں آلا قبرستان 9 میل دا فاصلہ ہے سئیں۔ جتنے شام دے زائر ٻیٹھن تاں میری گواہی ݙیسن۔ اڄ زوار اساں ویندے ہیں نا، بساں تے ویندے ہیں، عالیہ سئیݨ دی قبر توں معصومہ بی بی the قبر تک۔ اس ویلے 9 میل دا فاصلہ، ہݨ وی 9 میل ہے، اس ویلے 9 میل۔ 35 سال پتھراں تے کوئی سیداں دی کنیز ایݙی ٹری ہے جو پتھراں تے راہ بݨ ڳیا ہا۔ شام ہوندی پئی ہئی، جݙاں غریباں والے قبرستان دے ٻاہروں آ کھڑیے سے۔ ݙٹھیس، سپاہی غریباں والے قبرستان دے دروازے تے کھڑے تے جیڑھا روندا کھڑے۔ ایویں سپاہی کوں روندا ݙٹھے، سئیݨ دے قدم رکن، اپݨے آپ کوں آکھ رہی ہے، ملکہ زنجبار، اے شام اچ پہلا مرد اڄ میں ݙٹھے جیندی اکھاں چوں آنسو جاری ہن۔ لفظ سمجھائے سہی، وت اپݨے آپ کوں آہدی، ہمیشہ غیرت مند روندن۔ قریب آئی ہے، سلام ولیس، علیک السلام، اماں ضعیفہ، تہاݙے لہجے توں میکوں معلوم ہے تساں ݙکھی ہو، کجھ پچھݨا چاہندے ہو۔ بی بی آہدی ہے، پچھݨا چاہندی ہاں۔ میکوں 12 سال ہو ڳئن بھیݨ بھرا دا ذکر کردیاں۔ 12 سالاں دی ذاکری اچ ایں توں سوہݨا لفظ اڳے میں نہیں پڑھا۔ میں لفظ سمجھا گھدا، تیکوں تنہائی اچ یاد آیا، تیݙی اکھ ضرور وسسی۔ آکھیس، کیا پچھݨا چاہندے؟ آہدی، اتنا پچھݨا چاہندی ہاں، ݙسا سڳدیں؟ اڄ توں کجھ عرصہ پہلے اسے غریباں والے قبرستان اچ حسین دا رت رووݨ والا مہاری ٻچڑا رسیاں دا کفن پوا کے، کڑیاں دے پلنگ تے سما کے، 4 سالاں دی زخمی تے قیدݨ بھیݨ سیدزادہ دفنا ڳیا، اوندی قبر کتھ ہے؟ تہاݙی ہائے نکلی ہے کچی آلیا۔ سپاہی آہدے، شام تھیندی پئی ہے، دروازے چوں داخل ہوسیں، ݙیہدی ونڄیں، ݙیہدی ونڄیں بھائی جان، جھکی جھا تے چھوٹی جئی قبر ہوسی، جیں قبر تے ݙیوا نہ ٻلدا پیا ہووے، پہچاݨ ونڄیں، اوہا حسین دی رل موئی دھی دی قبر ہے۔ او جیڑھی رو رو کے آہدی ہے، بابا، میکوں شام کھا ڳئی ہے، شام اچ رل ڳئی ہے۔ مرحبا، مرحبا۔ نوکر ہاں سئیں، نوکر ہاں بابا، لکھ واری آکھاں، تہاݙی محبت اتنا پڑھا ڳئی ہے۔ عزادارو، جیڑھا اڄاں تک نہیں رو سڳیا ہے، لفظ سمجھیں، معصومہ سئیݨ دی قبر تے آئی۔ 24 محرم 95 ہجری، تسی ڄاݨدے ہو میں کتنا ہݨ مضمون چھوڑ ݙتے۔ 24 محرم 95 ہجری، سئیݨ معصومہ بی بی the قبر تے قرآن دا ختم کیتس۔ ختم کر ٻیٹھی ہے تے ایویں اٹھݨ لڳی ہے نا سئیں چاچا جی، بھائی جان اٹھی نہیں سڳی۔ قبر تے بوسہ ݙے کے آہدی، حسین دی دھی، لڳدا ہے میری نوکری مک ڳئی ہے۔ اڄ دے بعد تیری قبر تے نہ آواں نا، میرے تے ناراض نہ ہوویں۔ جتنے بھیݨاں دے ماݨ بھرا ٻیٹھے ہو نا، کچھی آلیا، معصومہ دی قبر اچ آواز بلند آئی، اچھا اماں، ویندی پئی ہے نا، میکوں اتنا ݙسی ونڄے ہا، کوئی مدینے چوں آیا ہے یا کوئی نہ؟ تہاݙی ہائے نکلی ہے، قبر تے بوسہ ݙے کے آہدی ہے، معصومہ جھکیاں ڳالھاں نہ کر، اگر کوئی آوے ہا تاں سب توں پہلے تیں معصومہ کول آوے ہا۔ قبر اچ آواز آئی، اچھا اماں، اگر کوئی آ ونڄے نا، اوں توں ایہو کجھ پچھیں، بھیݨ پئی پچھدی ہیس، ہݨ رت رک ڳئی ہیس یا کوئے نہ؟ مرحبا، مرحبا، جوانیاں ماݨو۔ نوکر ہاں سئیں، نوکر ہاں سئیں، لکھ واری آکھاں، جوانیاں ماݨو۔ دعا کر کے جا رہے ہیں، انشاءاللہ دنیا دے کسے غم وچ نہ رہو۔ تھوڑا میک آسان کرے، باقی ٹھیک چل رہے۔ عزادارو، 25 محرم 95 ہجری، سئیݨ عالیہ دی قبر تے قرآن دا ختم کیتس، قبر کوں ہاں نال لیس، بوسہ ݙے کے ٻیٹھی آہدی ہے، لڳدا ہے اڄ میں بچدی نہ، میݙی زندگی مک ڳئی ہے۔ سئیݨ عالیہ دی قبر اچ آواز آئی، اماں توں کوئی بے وارث ہیں؟ مدینے جو میݙا سجاد وسدے، اوندے ناں سݙ مار۔ مدینے دا منہ کر کے آہدی، سجاد، ݙاݙی دا آخری ویلے ای۔ میں پڑھیا ہے، تساں حیران ہو کے سݨے، کناں ہائے کیتی ہے۔ میکوں ہک واری ٻول کے جواب ݙے، جیندے ناں سݙ مارے سو سوکھا ہا؟ سوکھا نہیں۔ زہر ملی ہوئی ہئی۔ اڳے اکھاں چوں رت، ہائے کردے ویسے۔ اڄ میری زبانی سݨ کے سجاد دے ݙکھ تے توں رنے پاݨی، جیندا میں ناں کھڑا چیندے، غریب 40 سال پھپھیاں دے برقعے کوں رت رنے۔ اڳے اکھاں چوں رت، اڄ زہر ملی ہوئی، اڄ منہ چوں رت ہے۔ ݙاݙی دا ویݨ سݨیس، باقر کوں فرمائے نے، باقر میرے نیڑے آ۔ باقر دی مس لاندی چمی ہے۔ تے رت رو کے پئے فرمیندن، شام دے ٻاہروں فضا تے ڳئی ہے موت دی بدلی چھا ہے۔ میݙی پڳ دا وارث جلدی ونڄ، متاں اوندا دل گھٻرائے۔ محمد باقر وطن آلیا قدماں تے ہتھ رکھ کے آہدے، بابا تہاݙی اے حالت، کلھا چھوڑ کے کیویں جاواں؟ رت رو کے فرمیندے، میکوں غسل کفن ݙیویں بعد دے وچ، پہلے اوکوں ونڄ دفنائے، نئیں بھلدے وقت شریفاں کوں، ساݙے پالݨ والی ماء اے۔ بھلا ہووے یار، اے ہݨ رنے اساں، نئیں بھلدے وقت شریفاں نوں، ساݙے پالݨ والی ماء اے۔ اتنے ہی چاہنداں میرے حصے دے آنسو آ ڳئے۔ عزادارو، میرے شیعہ سنی بھائیو، جیڑھا اڄاں تک نہیں رو سڳیا، ایہا ڳالھ ہوئی مدینے، ایہو میرا لفظ سمجھے۔ میں کیونکہ روایات سمجھا کے پڑھݨ دا عادی ہاں، کیونکہ اچھا سئیں، میں وت پڑھ ݙینداں۔ بزرگ آہدن، ہک دفعہ وت سݨا، بھئی ماء رت رو کے پتر نال کیڑھی ڳالھ کیتی ہے۔ باقر دے پاسے ویکھ کے آہدن، میکوں غسل کفن ݙیویں بعد دے وچ، پہلے اوکوں ونڄ دفنائے، نئیں بھلدے وقت شریفاں کوں، ساݙے پالݨ والی ماء اے۔ اتنے تک ملک الموت آ کھڑے عالیہ سئیݨ دی قبر دے پیراں آلے پاسوں تے اچے آواز نال آ کھڑے، السلام علیک یا جاریۃ الزہرا، او بتول دیاں دھیاں دے پردے بݨاوݨ والی، میرا سلام۔ کسے نوں سݙݨے ای تاں سݙ گھن، کسے نوں بلاوݨے ای تاں بلا لے۔ اہل سنت بھائی آئے ہن، انہاں کوں سمجھ آ جاوے، آہدا او کھڑے کہیں کوں سݙݨے ای تاں سݙ گھن، جیں نبیاں کوں مہلت نہیں ݙتی۔ بندے سوچݨ لڳ ڳئے، زوار صاحب، نبیاں کوں ملک الموت کیویں مہلت نہیں ݙتی؟ نبیاں کوں تاریخ آہدی ہے، دھپ توں اٹھی کے چھاں تک نہیں آوݨ ݙتا ملک الموت۔ تے اڄ او کھڑا آہدے، اوندا حکم ہے۔ کہیں دا؟ اوندا حکم ہے۔ توں بتول دی کنیز خاص ہیں، توں سیداں دی ست نسلاں دی محسن ہیں۔ میں اتنے تک تیرا روح قبض نہیں کر سڳدا جتنے تک تیرا کوئی وارث نہ آوے۔ ملک الموت دی ڳالھ مکی، میرا شیعہ سنی بھرا ایں عالیہ دی قبر تے متھا رکھیس۔ قبر تے بوسہ ݙے کے تے اچا ویݨ کر کے پئی آہدی، عالیہ، عالیہ، ترے سݙ ماریم اڄاں کوئی نہیں آیا۔ کیڑھا ݙکھ ہے جیندے وچ میں تہاݙے نال بھائیوال نہ آ رہی؟ رو رو کے پئی آہدی، عالیہ، 28 صفر ہئی۔ مدینے دے شہرا تساں چھوٹے ہاوے، تہاݙا نانا محمد دنیا توں ٹرا ہا۔ میں تہاݙی ماء سیدہ دے ڳل اچ ٻہہ کے رنی ہم۔ ݙوجھا ویݨ کر کے آہدی، عالیہ، تیری ماء دا پاسا زخمی ہویا، میں دائی ہتھاں نال پٹیاں بنھدی رہی ہاں۔ تریجھا ویݨ کر کے آہدی، عالیہ، 40 ہجری ہے، 21ویں رمضان ہئی، کوفہ دا شہر ہا۔ تیݙا بابا علی امیر المومنین دنیا توں ٹرا، تیں بابے دی میت دے وال کھولے ہن۔ میں فضہ تہاݙے نال وال نال کھولے ہن۔ اڳلا ویݨ کر کے آہدی، عالیہ، 28 صفر ہئی، تیݙے امیر بھرا حسن دے جنازے تیر لڳے ہن۔ کیوں شرما کے ٻیٹھا روندیں؟ جنازہ قبرستان اچوں واپس گھر اچ آیا۔ تساں بھیݨاں زوار صاحب بھرا دے جنازے چوں سڄے پاسے چوں تیر چھکے ہن۔ میں دائی کھٻے پاسے دے تیر چھکیندی رہی ہاں۔ اڳلا ویݨ کر کے آہدی، عالیہ، 28 رجب ہئی، ڈھلی ادھ رات دا ویلا ہا۔ تساں سامان ٻدھیندیاں پئیاں ہاوے، میں ڳٹھڑی چا کے دروازے تے آئی کھڑی ہاں۔ تھوڑا جیہاں میخ آسان کرے، آواز بلند کرے، کیوں شرما کے ٻیٹھا رہندیں؟ اڳلا ویݨ کر کے آہدی، عالیہ، 2 محرم کربلا آوے، میں نال آئی ہاں۔ سعادت دی گر دا پاݨی بند ہویا، میں دائی یتیماں نوں تسلیاں ݙیندی رہی ہاں۔ 10 محرم دا عالیہ ݙینہہ چڑھا، تہاݙے اکبر دے سینے پھل برچھی دا لڳے۔ لاش خیمہ چائی آئی، تیں اکبر دی لاش دے وال کھولے، میں نا۔ مرحبا، مرحبا، مرحبا۔ نوکراں لکھ واری آکھاں، جتنے ویݨ کر کے روندے پئے ہو، کدی نہ تھکݨ آلی کار۔ اڳلا ویݨ کر کے آہدی ہے، دیگر ویلے تیں عالیہ دے بھراواں دے ماݨ مک ڳئے ہن۔ میں تہاݙیاں بھیݨاں دے ڳل اچ ٻانہیں پا کے رنی ہاں۔ رو رو کے پئی آہدی، عالیہ، جواب ݙیویں۔ جیڑھے ویلے تساں زیور پاتے میں نال پاتے، او کوفے آیا میں نال آیا، او عسقلان آیا میں نال آیا۔ رو رو کے ٻیٹھی آہدی، او شام آیا میں نال آیا۔ آواز آندی ہے، قبر توں ٻاہر آ کے گواہی ݙیویں ہا، سجاد کݨ تے جھلیندا رہے، میں ہتھاں تے جھلیندی رہی۔ آواز آندی ہے، کیا آہدی پئی ہیں، لڳاوے ہا، شام اچ میݙے ماں آہدی اے، شام میں کلھی آں۔ مرحبا، مرحبا۔ تھوڑا دور توں آواز کیچ کرے، تھوڑی جئی مدد کرو، مہربانی، مالک تیرے رزق اچ اضافہ فرماوے۔ رووݨ آلیا جی، ستر واسطے میں اتنی محنت کیتی ہے، میں چاہناں ہر عزادار بزرگ جوان شامل ہووے عبادت اچ۔ موعظۂ امامت نال امام محمد باقر ہن، دادی میرا سلام۔ اتھائیں رکی واسطے ڳیا، میں تھک نہیں ڳیا، میں چاہناں جو سمجھا کے جملہ مکمل کراں۔ میں کدی نہیں پڑھیا جو آکھیس رت رک ڳئی، او بھل سڳدی ہئی؟ رووݨ آلیا، جیں ہتھاں نال پال کے جوان کیتے، اکھاں آنسو جاری ہن، تسی وی روندے پئے ہو، جیں اکھ اچ آنسو ہووے اندھیرا نظر آندے۔ ایویں قبر توں سر چیس اندھیرا نظر آئے، ایویں ݙوہیں ہتھ متھے تے رکھے۔ ویکھیا تاں محمد باقر دی مس لہندی تے نگاہ پئی ہے، ݙوہیں ہتھ انج کمدے ودھائے۔ ہکل مار کے آہدی ہے، محمد باقر بسم اللہ کرا، سر جھکا، مس لہندی چما۔ تہاݙی ہائے نکلی ہے اس جڳ آلیا۔ محمد باقر سر جھکائے، دائی مس لہندی تے بوسہ ݙتے۔ قبر تے جھݨ کے آہدی، عالیہ قبر توں ٻاہر آ، باقر اکبر دیاں شکلاں کھڑن۔ آواز آندی ہے، مس لہہ پئی ہے، سجاد باقر جوانی چڑھی ہے۔ آواز آندی ہے، سجاد ݙکھ ٹل ڳئے۔ مرحبا، مرحبا۔ چلو، زندگی دا کوئی پتہ نہیں۔ تہاݙے ویݨاں نوں ویکھ کے ہک روایت ہور پڑھ ݙینداں۔ امام دی جھولی، دائی دا سر، چاندی ورگے سفید والاں تے محمد باقر بوسہ ٻیٹھے ݙیندن۔ دائی دیاں اکھاں وسیاں، ویکھ کے آہدی ہے، باقر بابا نوی آیا۔ سر چم کے آہدے، ݙاݙی ناراض نہ ہوویں، میرا بابا ضرور آوے ہا، مجبوری بڑی ہئی۔ ویکھ کے آہدی ہے، محمد باقر، میں توں ودھ کے تیرے بابے دی کیڑھی مجبوری ہئی؟ سر چم کے ٻیٹھا آہدے، ناراض نہ ہوویں، میرے بابے نوں زہر مل ڳئی ہئی۔ موت دا درد بھل ڳیا۔ امام دی جھولی تڑپ کے آہدی ہے، جے زہر جوڳا بچ ڳیا۔ آہدی ہے، امام زندگی ودھا، میݙی حسرت ہے تیݙے نال تیݙے بابے دا جنازہ چواواں۔ آواز آندی ہے، میݙا شام دا قیدی ٻچڑا ہے، او میں نال جنازہ چواواں۔ سبحان اللہ۔ امام دی جھولی، دائی سیݨ دا سر، اکھاں بند ہووݨ لڳ ڳئین۔ محمد باقر رو کے ٻیٹھے آہدن، انا للہ و انا الیہ راجعون۔ سیݨ دنیا توں ٹر ڳئی، حوران جنت نے غسل ݙتا، سوہݨا جنتی کفن پوایا۔ جنازہ تیار، محمد باقر کسے لے سڄے ݙیہدن، کہیں لے کھٻے۔ لیے دے گرد و نواح دے میرے شیعہ سنی نوکراں جوانی ماݨے ویݨ قبول ہونی، دعا کر کے جا رہے ہیں، لفظ سمجھے، پچھے پھر رل کے ماتم کریے۔ کہیں لے سڄے ݙیہدن، کہیں لے کھٻے۔ فضہ دے چار پتر، 300 سپاہیاں دا دستہ نال رلا کے شام دے ٻاہروں پہنچن۔ انہاں کوں زوار صاحب کہیں اطلاع ݙتی ہے، تہاݙی ماں شام دے ٻاہروں جنگلاں چ رل ڳئی۔ یحییٰ دی نگاہ پئی، آہدے دو دو ویکھ، اماں دی وصیت یاد آئی۔ اماں آکھا کوئی غریب کلھا جنازہ وکھیا، کنڈ نہ کرے، قریب ہن سلام علیک، کون مر ڳئی ہئی؟ سید آہدے اساں ساریاں دی ماں، کہیں دا انتظار؟ سید آہدے تہاݙا انتظار۔ آہدن گھبرا نہیں، رو نہیں، مسافر غریب، اساں تیرے نال جنازہ پڑھیندے ہیں، جنازہ چویندے ہیں، دفن کریندے ہیں۔ رووݨ آلیا، طاق صفاں بݨ ڳئین، شریعت دا مسئلہ ہے۔ پڑھے لکھے عزادار مجلس دی زینت لوگ ٻیٹھے ہو، بھائی جان نماز جنازہ پڑھاوݨ والا وارث متام توں رووݨ آلیا اجازت منگدے۔ امام پچھاں منہ کے آہدن، داؤد اجازت ݙے، تیری ماں دا جنازہ پڑھاواں۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے، اجازت جو منگدے ہو، اے کوئی ساݙی ماں ہے؟ آواز آندی، او مر ڳئی ہے، جیکوں ڳلیندے ودے ہو۔ مرحبا، رو نہ کر یار۔ جنازہ پڑھیج ڳئے، قدماں تے ہتھ رکھے نے، آہدن، مولا، ساری زندگی تہاݙے دروازے تے نوکری کیتی ہے، امام ہو، ساݙی ماں نوں حکم ݙیوو ساݙے نال ٻولے۔ امام دیاں اکھاں وسیاں، قریب آ کھڑے، ہکل مار کے آہدن، ݙاݙی، ٻچڑے ملݨ آئے نی، تہاݙی ہائے نکلی ہے کچی آلیا، سئیں دے کفن دے بند کھلے نے، ہتھ ودھا کے آہدی ہے، بسم اللہ، میݙا حسن ہے۔ آہدے، نہیں ݙاݙی۔ بی بی آہدی ہے، بسم اللہ، میݙا حسین ہے۔ آہدے، نہیں ݙاݙی، داؤد تے یحییٰ ملݨ آئے۔ پتراں دا نام ہے، سئیݨ دا میت ہل ڳیا ہے، کفن دے بند کھلے، دائی رو کے پئی آہدی ہے، میݙے پتر ہوندے، آندے کربل وچ جݙاں شمراں خنجر چلایا، میں یارہویں ذرا۔ اتھائیں چھوڑی ویندا ہم۔ چلو تہاݙے ویݨاں نوں ویکھ کے ہک ہور بزرگاں دے ہتھ دا لکھا ہویا بند یاد آ ڳئے۔ قدماں تے ہتھ رکھ کے آہدن، مولا، ساری زندگی تہاݙے دروازے تے نوکری کیتی ہے، اجازت ݙیو، اساں ماں دا میت وطن تے نیندے ہیں۔ سئیݨ عالیہ دی قبر اچوں آواز آئی ہے، باقر، جی اماں، ونڄݨ ݙے۔ جنہاں دے جیندے ہوون، انہاں دے جنازے وطناں تے ویندن۔ میری اپݨی قسمت، پتراں ماں دا جنازہ چائے، دنیا توں علی دی دھی دی قبر توں ٹریے۔ قبر معصوماں دے کول کیوں ہے؟ جݙاں غریباں آلے قبرستان اچ پتر جنازہ لے کے آئن، سئیݨ معصومہ دی قبر دے نال جنازہ گزرݨ لڳے، فضہ دا میت جھکیا ہے، ایہو جیہاں پتراں منظر ݙٹھے، ماں دا جنازہ رکھے، محمد باقر امام دے قدماں تے ہتھ رکھے، جتنے ہتھ رکھدے ہو رووݨ نہ آوے، ہائے تے سر دا ماتم کرے۔ بعد آہدن، بعد اچ ماں دا میت وطن تے نیسوں۔ اے ݙسو جھکی جھا تے قبر کیندی ہے؟ سیدہ دے کیا ݙٹھے؟ آہدن، ݙو رسیاں آلے ہتھ قبر توں ٻاہر ہے، جیڑھی رو رو کے آہدی ہے، ہر موڑ تے ساݙے ہائے نال رہیے، ہݨ کیوں ہے وطن تیار ہے، اے شام دی نگری میں کلھی ہاں، او چھڈ میݙے کول گزارے، ٹر وطن ڳیاں، نہیں او واپس ولݨا۔ مرحبا۔ ألا لعنة الله